السلام علیکم، میں آپ کا علی بھائی، آپ دیکھ رہے ہیں اردو سرائیکی ولاگ۔ میں تہاکوں کاروبار دے بارے ݙسینا۔ سب توں پہلے میں کتھوں کاروبار شروع کیتا ہمی تے کتنے پیسے نال شروع کیتا ہمی تے تفصیل دے نال میں تہاکوں ݙسینا۔ الحمدللہ میں شروع وچ 30,000 دے سودے چاتا ہمی۔ اس توں بعد میں اپݨا کاروبار شروع کر گھدا ہئی تے الحمدللہ ول ہک سال دے بعد میں نہ کوئی فضول خرچی کیتو می، نہ میں نہ جیڑھے کاروبار شروع کیتو می، اوں ویلے سن 2020 ہئی، زیادہ مہنگائی کائنا ہئی۔ تے ول الحمدللہ سال دے وچ کجھ کاروبار میرا چمک پیا۔ اوندے بعد سن 2021 تھیا، کجھ گھر دے اخراجات ہوندن، او وی ودھ ڳئے تے اوندے بعد خرچہ وی نکلدا رہ ڳیا۔ تے ول سن 2021 توں بعد سن 2022 آیا، او وی تہاکوں میں تصویر شیئر کریساں کہ کاروبار میرا کیویں چلدا رہیا۔ ول سن 2023 آ ڳیا، ول 23 توں بعد ول 24 لڳ ڳیا، اے کاروبار میرا وسیع تھیندا ڳیا۔ تے ہݨ سن 2025، 24 توں بعد ول لڳ ڳیا 25۔ الحمدللہ دکان the system تساں ݙیکھ سڳدے وے تے الحمدللہ ہݨ دکان بھری پئی ہے۔ تے روزانہ دا وی گھر دا خرچہ 1000، 1500 روپیہ او وی نکلدے۔ تے الحمدللہ اللہ تعالیٰ ساکوں ݙیندا پئے۔ میں ہر بھرا کوں ایہا ڳالھ کرݨا چاہنا کہ کہیں دے پیریں تلے نہ رہو تے تساں اپݨے قدم تے اٹھو تے اپݨا کاروبار کرو تے اللہ تعالیٰ تہاݙے کاروبار اچ ماہ رزق برکت پیسی۔ تے بھیک منگݨ کنوں بہتر ہے کہ تساں کوئی وی چھوٹا جیہاں وی کاروبار ہووے، ریڑھی آلا ہووے، رکشے آلا ہووے، دکان ہووے، کوئی قسم دا وی کاروبار ہووے، کوئی قسم دا وی کاروبار ہووے، پنچریں آلی دکان ہووے، نائیں آلی دکان ہووے، درزی دی دکان ہووے، کپڑیاں دی دکان ہووے، کوئی وی سموسے پکوڑے دی وی دکان ہووے، کوئی وی کاروبار ہے، الحمدللہ ہر کہیں دا اپݨا ہووے۔ تے الحمدللہ ساݙا اپݨا کاروبار ہے، جو نصیب وچ اللہ تعالیٰ نے رزق لکھے او ساکوں ملدا پئے۔ تے الحمدللہ کہیں دے ہتھ اڳوں پھیلاوݨ دی لوڑ کائنی، اللہ تعالیٰ ساکوں ݙیندا پئے۔ میں ہر بھرا کوں ایہا ڳالھ کرݨا چاہنا کہ تساں کاروبار کرو، کوئی بزنس کرو، کہیں دے محتاج نہ تھیوو۔ تے ساݙی اپݨی دیہات اچ چھوٹی جئی دکان ہے۔ تے الحمدللہ اساں اپݨا کاروبار کیتے سے، کہیں دے اڳوں ہتھ کائنی پھیلائے۔ میں کافی وی نوجوانیں کوں ݙٹھے جیڑھے لوگ کاروبار نہیں کریندے اور پنݨ دے اتے لڳے ودن۔ مہربانی کرن تے اپݨا اپݨا کاروبار کرن، کوئی وی قسم دا وی ہے، ٹھیلا لڳا ݙیون، ریڑھی لڳا ݙیون، کہیں جگہ تے کاروبار اپݨا کرݨا ضروری چاہیدا ہے کہ بندے دی اپݨی عزت وی بڑھ ویندی ہے تے بندے دا اپݨا معیار وی ہوندے پیا۔ تے الحمدللہ ہر بندے کوں چاہیدا ہے کہ او اپݨا کاروبار کرن تے اللہ تعالیٰ ایں کاروبار اچ برکت پیندے، کیونکہ ݙیہاڑی آلا جیڑھا مزدور ہوندے او کݙاہیں وی اپݨا گھر the circuit نہیں چلا سڳدا۔ کاروبار او واحد چیز ہے، کݙاہیں بندے کوں 500 آ ویندے، کݙاہیں بندے کوں 1500 آ ویندے، کݙاہیں بندے کوں 400 آندے، کݙاہیں بندے کوں 2000 روپیہ وی ݙیہاڑی بچ ویندی ہے۔ کوئی وی کاروبار ہووے، بندے دا اپݨا ہووے، اللہ تعالیٰ اوندے ماہ رزق برکت پیندے۔ تے اڄ دا ولاگ اینڈ ہے۔ نیکسٹ ولاگ وچ اساں تہاکوں تفصیل نال ݙسیسوں کہ کیویں کاروبار کرݨا چاہیدا ہے، کہ کس طرح گاہکیں نال پیش آوݨا چاہیدا ہے۔ اللہ حافظ۔